اڄوڪي رات رهي پئو ته منهنجي روزي ٺهي، او منهنجي روزي ٺهي، يعني پوء ڪير مريض اچي يا نه اچي، هئي هئي بيڊ تي پهچي. اڄوڪي اڄوڪي الائي ڇا ٿي ويو آ اڄ ڀلا مريض ايندو ڪون ايندو يا ائين ئي اڄوڪي ڏياري ويندي يار. او هڪڙو منٽ پنهنجو دل جا ڌڙڪن ته چيڪ ڪيان. هي رکون يار. اوئي اوڪي آ، ايترو جلدي مان به نه مرندس. روزي ڪري ملڪيت ٺاهي بنگلا بنگلا ٺاهي پوء مرندس. ابا ڇوڪرا آيو ڪو پٽ بابا اڄ روزڙي ٿيندي يا ائين الوداع ڪنداسين؟ انهي ڏينهن وارو مريض آيو اٿئي. وري آيو آهي ڇا؟ هل موڪليس ڪيونس ٿا علاج. گهرائي سڏ ڪريس بابا. اڄوڪي رات رهي پئو ته. سر لڳي ٿو اڄ ترقي ڪئي منهنجي پئسن تي ها. ها بابا بلڪل بلڪل انهي ڏينهن ته توهان کي جهري ۾ ويهاريوسين. ويهه بابا هڪڙو منٽ ويهه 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 بابا ويهه ويهه. بيڊ به ورتئي ڇا؟ ها بابا بيڊ به ورتو آ توهان جهڙن جي لاء. پر يار گهوٽ ته منهنجو آ. تون بابا بيمار آهين يا هتي گهمڻ آيو آهين؟ نه ڊاڪٽر گهوٽ منهنجو آ ان ڏينهن مان گهمڻ آيو آهين يا بيمار آهين اهو ٻڌاء پٽ. بيمار آهيان ڊاڪٽر. علاج ٻڌاء جلدي ڪر بابا. علاج ڊاڪٽر توهان کي انهي ڏينهن ڇا مسئلو آ ٻڌاء جلدي ڪر. انهي ڏينهن مان ڏيکاري ويو هان الائي ڇا ٽيبليٽ ڏنو الائي ڇا هاڻي ته مان کي هفتو ٿي ويو آ نه ڪاڪوس تي ويو هان نه. اهو ئي ته ڏس ڊاڪٽر مطلب ڏسو نه مان توهان کي چيو آ ته مان ڊاڪٽر ٿڦن وارو آهيان انهي ڏينهن صرف مان توهان کي ٻه ٿڦون هنيم پورو هفتو توهان واش روم نه ويا هئا. سوچيو ته مان توهان کي پنج ڇهه ٿڦون هڻان ها ته پورو سال نه ويو ها نه. کلين ٿو کلين ٿو لڳي ٿو توکي لڳا آهن سائين ڌڪ. هاڻي ٻڌاء توکي ڪهڙو علاج کپي پٽ؟ ڊاڪٽر هي مشڪرو هين ڀلا. پٽ مان R M P, W W P, S S P, V V P, V P اهي سڀ مانجا ڊگريون اٿئي پٽ. اهي ڊگري وري ڪٿان ٿين ٿا؟ اها ڊگري جيڪا آهي نه اها منهنجي گهر ٿيندي آهي. پٽ اهي ميڊيڪل جون ڊگريون نه اهي توکي خبر نه پوندو. مي ڊي ڪل جيئن استاد جلال چوندو هو نه ميڊيڪل هي ميڊيڪل. تون مون کي ڊاڪٽر گهٽ فنڪار گهڻو ٿو لڳين. هاڻي تون مون کي اهو ٻڌائيندين ته تنهنجو علاج ڪيان يا نه ڪيان. پوء مان هتي خيرات وٺڻ آيو آهيان توکان. چپ چپ ڪر هاڻي ٻه منٽ مون کي چيڪ ڪرڻ ڏي ته تنهنجو مان علاج ڪيان تاڪه تون کلي پوين. هفتو ٿي بند هئين هاڻي سڄي ويو هوندين. هيڏي ڪر پٽ. ڪن ڏي ڪن ڏي. ڪن ۾ ڇا ڏسندين؟ دوربين ايندي ڇا؟ ڪائون چڪر ٿئي تون منهنجي ڪلينڪ تي اچين ٿو ڪائون چڪر ٿئي. هي ٻيون چڪر. توکي خبر آ مان چيڪنگ جو منهنجو انداز ئي الڳ آ. مان ڊاڪٽر ٿڦڙن وارو. استاد جلال جيڪو آ انهي جو مان هميشه ڪلام پسند ڪيا ۽ هينئر انداز به منهنجو استاد جلال وارو آ. هاڻ چيڪ ڪرڻ ڏي خاموش ٿي نه ته پادر کائيندين. شاباس پٽ. هل صحيح آ ڊاڪٽر. ڪن ڏي ڪن ڏي. الله آرام ڪرو. هيڏي. او. هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ بيهه بابا بيهه بابا تڪڙ نه ڪر پٽ تڪڙ نه ڪر هڪڙو منٽ. اي هي هيڏي ٿي. ڪن مان ساهه کڻ ڪن مان.